السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، پہلے ویڈیو دے وچ اساں کم کیتا ہئی بھئی لوٹے کوں لیول وچ لاوݨا اہم ہے۔ اوندے توں بعد جیڑھا اہم کم ہے او ہے جی لوٹے دے اتے، جوڑ دے اتے جیڑھا ہے نیرو والی ٹاکی لاوݨا، اے لازمی ہے۔ تے پہلے تاں پیپ کوں گرم کر کے لوٹے دے اتے چاڑھ کے تے اوکوں مکمل سیٹ کریسوں۔ اوندے توں بعد جیڑھی ہے اے ٹاکی لاوݨی لازمی ہے، جیڑھی جیڑھا ہے تاں میں اے تہاکوں لا کے ݙکھائی ہے جو اے اگر ٹاکی نہ لڳسی یا ایکوں نیرو وغیرہ نہ لڳسی، کلا نیرو جیڑھا ہے او وی نہیں کھڑدا کیونکہ ایندے اتے روغن ہوندے۔ تے ٹاکی لڳ ویسی تاں او بہترین تھی ویسی، لیکنگ توں بچ ویسو۔ اگر لیک تھی ونڄے تاں فرش بہہ ویندے، سیٹ خراب تھی ویندی ہے۔ اوندے توں بعد جیڑھا ہے اگر سیٹ کوں اچا کرݨا ہے تاں وت وی اساں لوٹے دے وچ پیپ لیسوں تے اوندے وی جوڑ دے اتے جیڑھا ہے ایویں ٹاکی لا کے تے اوکوں نیرو نال بند کریسوں جو ایندے چوں وی پاݨی لیک نہ تھیوے۔ اوندے توں بعد جیڑھا ہے، جیڑھا سیٹ دا اساں اے پیپ گرم کرݨا ہے، سیٹ جیویں لائی ہے تے اے پیپ کوں گرم کرݨ ویلے وی نشان لا گھنݨا کہ سیٹ دی کیڑھی سائیڈ تے ساݙا پیپ جیڑھا ہے اے چڑھدا پیا، کیونکہ مختلف سائیڈاں دے وچ مختلف سائیڈ دے اتے پیپ جیڑھا ہے تاں اسے ترتیب نال ٹیڑھا تھیندا ہے، جیویں ترتیب دے پچھوں سیٹ دا اپݨا سوراخ منہ بݨا ہویا ہوندا ہے۔ تاں اے وی لازمی ہے سیٹ لا کے اوندے تلے وی جیڑھا پیپ آوے تاں اوکوں وی جیڑھا ہے اپݨا ایں ٹاکی نال، نیرو والی ٹاکی نال بند کرݨا ہے، کیونکہ ایندے وچوں وی پاݨی لیک نہ تھیوے تے ساݙا فرش وی خراب نہ تھیوے تے ساݙی سیٹ وی ضائع نہ تھیوے۔ اے چھوٹے چھوٹے کم ہن لیکن اے اہم ضروری ہن۔ اگر انہاں دے وچ تھوڑی جیہی وی غفلت کیتی ونڄے تاں اے سارا بالکل بعد دا ماحول ہی خراب تھی ویندا ہے اور بالکل جتنا خرچہ تھیا پیا ہووے او سارا ضائع تھی ویندا ہے۔ کیونکہ ایندے چ پاݨی لیک تھی ڳیا تاں صاف ظاہر ہے بھئی او فرش کوں ڈیمیج کریسی، او فرش بہسی، فرش بہہ ڳیا تاں اے سارا کم خراب تھی ویسی، ٹائل لڳی ہوئی وی خراب تھی ویسی اور سیٹ وی مکمل جیڑھی ہے ترٹ ویسی، خراب تھی ویسی۔ تے ایں چیز دا وی اہم خیال کرݨا ہے پہلے۔